السلامة، مرحبا بكم. هذه ان شاء الله اول فيديو في الجروب نتاعنا. دونك نبداو في الكيسيام. اول حاجه نقولها لكم انه تقراو، ماذا بينا تقراو توت لي لونسي ومن بعد تبدا تخدم. سورتو في توت لي كيسيام الاغلبيه، اما فما دي كيسيام اللي تبدا عندك الاجابه من اول ما تقرا لي لونسي نتاعو، وفما دي كيسيام اللي ما تبداش عندك الاجابه نتاعها. ها باش نوريكم. هذه مثلا قال لك لو سبرماتوزويد وحلها لك، معناها انت عارف باش يحكي نجم يجبد لك على لي كاركتيرستيك نتاعو، يجبد لك على نومبر دو كروموزوم، يجبد لك على نابورت كوا اللي يحب عليه هو، فهمتوا؟ سينو من بعد فما دي كيسيام اللي يبداو اكثر مقايدين شويه. اليوم نعطيكم اكزامبل باش نسبقوا شويه. مثلا هذايا قال لك لا بي بي اي اون بروتيين برودويت بار، هوني لونسي محدد على الاخر، معناها ديجا كي تقرا عندك الاجابه من قبل ما تقرا لي كيسيام، من قبل ما تقرا لي ريبونس. باهي بون تنجموا ما تركزوش برشا مع الحكايه هذه، المهم نتوما اقراو لي لونسي الكل وردوا بالكم الحاجه اللي هي اون فوا تري غراف انه تحطوا اون ريبونس مش متاكدين منها، اللي عندكم فيها شك. اذا كان ما تاكدتوش تقريبا 100% ما تحطهاش، على خاطر اذا كان طلعت في الاخر غلطه راه ما تاخذش نوت على الكوسيام جمله، مثلا نوع على 0.5 انت تاخذ 0. سينو اذا كان فما ريبونس صحيحه وانت ما حطيتهاش وحطيت اون سول ريبونس، هما دو صحاح انت حطيت واحده بركه، تاخذ 0.25. باهي او موان باش نضمن شويه نوت خير من ناخذ صفر واني مجاوب في بالي انه كوم كوا هكا صحيح ومنعرفش ندوز تختف ونو. ماذا بينا اول حاجه نتمكنوا من الكور، نخدموا لي زيكزارسيس نتاعنا، وحتى اون كا او جاتنا ريبونس ما عرفناهاش نجربوا ان نحطها. باهي الا اذا كنت اكدنا في الاخر، خاطر بعد ساعات تهرب عليك الريبونس من الاول ومن بعد كيف ترجع تقرا تتفكر. هذاك علاش ساعات المراجعه باهيه، كيف نكمل نخدم الدوار نعاود نراجعو مره اخرى، ساعات نفيق باغلاط. باهي دونك نبداو بالكسيام الاول. قالنا لو سبرماتوزويد، شنو باش يحكي لي عليه جو سي با، باش نقرا بالواحد بالواحد. قالك ايت اون سيلول بوفر اون سيتوبلازم، ومن بعد قالك ايت اون غاميت مال ا ان كروموزوم دوبليكي. وني من الاول حكي عليها على شنو، على الكاركتيرستيك نتاعها سيتولوجيك، كيف نيا السيلول هذه كيفاش متكونه، عندها ان سيتوبلازم بوفر ولا لا. من بعد قالك جاي يحكيلك على النومبر دو كروموزوم، ils sont dupliqués ولا مش dupliqués، و ان ولا مش ان، خاطر عندنا ان وعندنا دو زين. ومن بعد عاود رجع لي لي كاركتيرستيك، قال لي ايموبيل غراس او سنتريول. بيوني هكا باش نحاول ننتربريتي شويه. ومن بعد قال لي ايت اون سيلول سيكسويل ابلويد، رجع لي لنفس بريسك الريبونس الاولى، خاطر قال لي ان كروموزوم اللي هي كيف كيما ابلويد ان كروموزوم سامبل. دونك هوني فما عندي دو ريبونس كي سون معكسين بعضهم. قال لي من الاول ان كروموزوم دوبليكي، بعد في الاخرى قال لي لا الي ابلويد ان كروموزوم سامبل. دونك لوجيكمون باش تكون ريبونس واحده صحيحه. بي هكيك نبدا مثلا نعرف شنيا الريبونس اللي نطيرها وشنيا اللي نخليها. بي اول حاجه باش نبداو من الاول، قلنا ايتون سيلول بوفر اون سيتوبلازم. باش نوريكم السبرماتوزويد. كي تحبوا شوفوا النوايو كيف نوع كبير في التيت نتاعو، هذه التيت ولا هذا شنو لا بيس انترميديير، وهذه فلاجيل. ريتو قداش فيه من ستركتور، هذوما يشدوا بلاصه السيتوبلازم. والنوايو هوني شوفوا ما كبروا، شوفوا السيتوبلازم هكا اون لام هوني في لاكروزوم. ريتو سي ان مينيموم دو سيتوبلازم، على عكس مثلا لي سيلول الاخرين اللي يبداو نفس الفورم نتاعهم اوفيول كيما لوفيول، تكون الي ريش اون سيتوبلازم. على عكس السيلول هذه الي ديفيرونسيي، ذيك علاش الي بوفر، elle a un minimum de cytoplasme. اللي شادين بلاصتو لو سنتريول، لي ميتوكوندري والفلاجيل. دونك اول حاجه هي السبرماتوزويد elle a une très petite taille par rapport à l'ovule. ثاني حاجه elle est pauvre en cytoplasme. باهي هذه جست باش تعرفوها. من بعد قلنا est une gamète mâle. اول حاجه c'est vrai c'est une gamète mâle à un chromosome dupliqué. Donc اني نعمل نعرف normalement le spermatozoïde c'est une gamète ولا c'est une cellule sexuelle qui a un chromosome simple. نعرف على الحكايه هذه على خاطرني نعرف normalement قريت في الكلاس وشفت الفيديو نتاع اماني
وين حكيت لنا على لي زيتاب دو لا سبرماتوجينيز. حكينا فيهم على الاخر في الاخر على ديفيرونسياسيون فين السبرماتيد يتحول لنا يولي ان سبرماتوزويد. مي قبلها شفنا كو اون ا اون ماتوراسيون اللي هي باش تبدل فيها الفورم نتاع باش تبدل فيها لو نومبر دو كروموزوم. الماتوراسيون اللي فيها دو فاز، فيها لا فاز الى الميوز اللي باش تكون من الاول ريدكسيونيل، وبعد الميوز الثانيه اللي باش تكون ايكواسيونيل. اللي كان تتفكروا في الميوز ايكواسيونيل لو نومبر دو كروموزوم من ان كروموزوم دوبليكي اللي هي في انا سيلول اللي هي في سبرماتوسيد 2 باش تتحول للسبرماتيد. شنو باش يصير؟ لي كروموزوم اللي كانوا دوبليكي باش يتحولوا كل بغا دو كروموزوم باش يمشي وحده في سيلول. اي دونك اون ابوتي ا دو سبرماتيد من كل سبرماتوسيد 2 باش تعطينا دو سبرماتيد اللي هما فيهم ان كروموزوم سامبل. وبعد كي باش تتحول لان سبرماتوزويد لو نويو يسيرا انتاكت مش باش يتمس. دونك لو نومبر دو كروموزوم باش يبقى نفسه، باش يبقى ابلويد، والكروموزوم الحاله نتاعهم كيف نيه وقت نحكيو على الكروموزوم نحكيو اما دوبليكي ولا سامبل. ils seront aussi simples كيما لي سبرماتيد. دونك ما تبدل حتى شيء، تبدلت كان لا فور باهي. دونك ان كروموزوم دوبليكي باش تكون غلطه، باش تكون الصحيحه سي لا ريبونس دي. دونك بور لو مومون عندنا الا و دي صحاح. دونك بالنسبه للبروبوزيسيون سي اللي هي il est mobile grâce au centriole. نورمالمون اول حاجه باش تعرفوها علاش سيت ريبونس اي فوس، خاطر الموبيليتي نتاع السبرماتوزويد اسوري بار حاجه اللي هي واضحه على الاخر، الفلاجيل نتاعها. هي الفلاجيل نتاعها هي اللي تبدا تتحرك وتخلي السبرماتوزويد يطلع للوفيول ويمشي في وسط تو سو شيمان اللي هو باش يوصلوا حتىش للي ترومب. سينو حاجه à titre indicatif اللي هي لو سنتريول. هذا لو سنتريول اللي هو في الكول في الرقبه نتاع السبرماتوزويد بين التيت نتاعو وبين بقيه البيس انترميديير والفلاجيل. هدايا باش تعرفوا عليه حاجه انه هو موجود السنتريول موجود في السبرماتوزويد، مش موجود في الاوفوسيد 2. il est détruit باش يولي عندنا ان سول سنتريول اللي هو وقت لا فيزيون دو دو غاميت. باش نشوفوا من بعد الفيكونداسيون وقت الفيزيون تاعهم السبرماتوزويد هذا بكله باش يطير، الفلاجيل باش تتنحى، الميتوكوندري وكل ils seront باش يتاكلوا باللوفوسيت 2 ولا باللوفو باش تصير فيزيون دي دو ممبران بين الممبران تاع السبرماتوزويد واللوفول باش يدخلنا باش حاجتنا بالماتريال جينيتيك اللي هو باش يكون لنا لانفورماسيون جينيتيك نتاع البيبي. دونك اللي هو باش يجي من نويو. حاجه اخرى باش يدخل مع لو سنتريول. دونك بويسكو لوفول ما عندهاش، دونك حاجتها بالسنتريول نتاع السبرماتوزويد جوست باش pour que la sur التباعد هذاك نتاع لي كروموزوم باش تصير لنا لي ميتوز ويبدا يتقسم الفيتوس نتاعنا. ديجا هذاك هو الغول نتاع السنتريول، انه يكون هكا كوم ان فيزو سو فيزو ميتوتيك باش يتكون باش يبداو لي فاز نتاع البروفاز والميتافاز وانافاز وكل pour assurer la cariogamie اللي هي indispensable للفورماسيون تاع l'embryon. باهي نجمو تنساو اللي حكينا على السنتريول. المهم تعرفوا انه la mobilité est bien sûr assurée par flagelle. حاجه اخرى نجمو لازم تعرفوها زاد لي ميتوكوندري شنو هما بالعربيه بيوت الطاقه. Donc هما source d'énergie de français c'est la source d'énergie pour les spermatozoïdes. هما صحيح باش يتحركوا بالفلاجيل نتاعهم mais en même temps لازمهم طاقه باش يتحركوا اللي هي موجوده في toutes les cellules. الميتوكوندري هذه elle va produire l'ATP اللي هو يستحقوا السبرماتوزويد باش يتحرك وباش يوصل للوفول ainsi de suite. Donc les réponses الصحاح هما c'est une cellule pauvre en cytoplasme ou que c'est une cellule haploïde à un chromosome simple. نتعداو القسم اللي بعده la spermiogenèse. هوني باش حكينا على شنو على dernière étape de la spermatogenèse. كالعاده هوني القسم اللي un peu ouvert donc باش نتوقعوا اي حاجه. كالعاده نقراو toutes les propositions. ماذا بيا كان تعملوا بوز تجاوبوا وحدكم
ومن بعد ترجعوا تشوفوا الكوريكسيون معي والتفسير. باهي donc قالنا A se déroule dans l'épididie, B se déroule dans le tube séminifère, C c'est la différenciation du spermatocyte 2 en spermatide, ou D c'est la différenciation des spermatides en spermatozoïdes. باهي هوني اني نستعمل شويه لوجيك فاش يحكي لي في الكسيم هذا يحكي لي على l'emplacement تاع سبرميوجينيز فين تصير بالضبط، والبارتي الثانيه سي و دي يحكي لي على سي كوا لا سبرميوجينيز ديفينيسيون تاعها. باهي دونك l'emplacement تاعها باش يكون فين. On le sait très bien que la spermiogenèse fait partie de la spermatogenèse. عملية صنع les spermatozoïdes اللي que se déroule dans le tube séminifère. اللي déjà نعرفوها من les cours نتاعنا بالطبيعة. Elle se déroule dans la paroi du tube séminifère. فين تصير la fonction exocrine du testicule. نجمو تشوفوها في الفيديو نتاع la spermatogenèse. باهي قالنا se déroule dans l'épididie. Est-ce que c'est ça ولا؟ احنا التوب سيمينيفير فين موجود في التستيكول اللي هو فيدو، واللي هو عندنا دي توب سيمينيفير وبيناتهم مش عندنا لو تيسو انترستيسيال ولا لي سيلول دو ليديك. دونك يقول لي سو دورول دون ليبيديديم نورمالمون غلطه، خاطر احنا شفناها سو دورول دون لو توب سيمينيفير والتوب سيمينيفير موجود في التستيكول. الليبيديديم حاجه كي كواف لو تستيكول موجوده فوقو. و c'est quoi le rôle de l'épididie بالمناسبة هذه؟ c'est le stockage et la conservation تاع les spermatozoïdes. بعد ils seront synthétisés في les tubes séminifères باش يخرجوا باش يمشيو في les lobules هذوما باش يتلقاو في الغيتي تستيس وباش يمشيو vers l'épididie باش غادي كتصير الكونسيرفاسيون تاعهم وقت تصير فما un rapport ولا une éjaculation باش يخرجوا à partir du canal différent من l'épididie من الكانال ديفيرون. هذاك علاش هذوما نسميهم لي فوا جينيتال هما اللي ينقلولنا لي سبرماتوزويد. اما عمليه الصنع proprement dite elle a lieu dans le testicule ou dans les tubes séminifères. d'accord. باهي دونك الأ غلطه، الب هي صحيحه se déroule dans le tube séminifère. بالنسبه للسي والدي عندنا دو ديفينيسيون ديفيرونت. دونك نورمالمون عندي ريبونس وحده صحيحه. La spermiogenèse c'est quoi? C'est كما قلنا آخر مرحلة في عملية صنع السبرماتوزويد اللي هي ça va les spermatides vont se transformer en spermatozoïdes. بالنسبة la transformation de spermatocyte 2 en spermatide تابع الماتوراسيون c'est la phase équationnelle. d'accord. هوني عندنا هذوما les tubes séminifères هذوما الدوائر كلهم les tubes séminifères واللي بيناتهم بالغوز هكا بلو فونسي c'est le tissu interstitiel. اللي فيه quoi؟ هذوما les cellules de Leydig et les capillaires sanguins. mais تنجيو من بعد les cellules de Leydig. عندنا هوني هذايا لو توب سيمينيفير، هذه الباروا نتاعو اللوميير في الوسط اللي فيها باش يمشيو لي سبرماتوزويد ويتعداو vers les l'oreillette testis وبعد باش يمشيو للابيديدي. sinon العملية هي بيدا نعرفوها نورمالمون هذوما اللي تحت الباروا جوست تحت الباروا شنوما لي سبرماتوغوني اللي هما يتولد بهم الانسان الراجل، ومن بعد باش نتعداو الاكبر سيلول هي لا سبرماتوسيت 2 سي لا فاز d'accroissement. le spermatocyte 1 سامحوني. بعد le spermatocyte 1 les spermatocyte 2 c'est la phase باش تبدا الفاز de maturation باش تبدا لنا اول حاجه باش تعطينا 2 spermatocyte 2 et après chaque spermatocyte 2 va donner باش يكمل la maturation dans la phase de méiose équationnelle باش يعطينا les 2 spermatides. بعد chaque spermatide va se différencier en un spermatozoïde. donc au total كل سبرماتوغوني والا كل سبرماتوسيت 1 هي سبرماتوغوني تعطي واحده بركه سبرماتوسيت 1. سبرماتوسيت 1 تعطي 2 سبرماتوسيت 2 وشاك سبرماتوسيت 2 تعطي 2 سبرماتيد اللي هما كل واحده فيهم تعطي 1 سبرماتوزويد. باهي اكتبوها قدامكم باش تفهموها. دونك au total قداش تعطينا سبرماتوغوني؟ تعطينا 4 spermatozoïdes. Mais donc les réponses concernant la spermiogenèse, tout d'abord elle se déroule dans le tube séminifère
Et ici la différenciation des spermatides en spermatozoïdes ديك هي définition الصحيحة. QCM اللي بعده توا les caractères sexuels secondaires chez le mâle. قالنا A, elles dépendent de la fonction exocrine du testicule. B, sont présentes dès la naissance. C, régressent après lésion de l'hypothalamus. Ou C, ne régressent pas après castration. باهي نثبتوا فيهم بالباهي les propositions اللي يبداو عكسينهم معناها en négation اللي يبداو في حالة نفي. لو ساعات نغلطوا فيهم ما نقراوهاش هكا با ولا نو ولا غلطت فيهم قبل ما ننصحكم ثبتوا بالباهي باش ما تغلطوش فيهم. ساعات بونتو ولا نص بونتو يمشوا كيكا خاطر جوست ما ثبتناش. باهي donc les caractères sexuels secondaires chez le mâle ناخذوا عليهم فكرة ساعة قبل ما نبداو. عندنا des caractères sexuels chez la fille ou chez le garçon. Ou les caractères sexuels اما يكونوا primaires اللي هما les organes génitaux proprement dit, chez la fille le vulve, le vagin, l'utérus et les ovaires. Chez le garçon c'est les testicules avec le pénis. On a aussi l'âge moyen du début et de fin du puberté. يعني الفترة العمرية اللي بين البوبرتي elle est normale. ساعات إذا كانت تزيد نوليو نشكو qu'il y a un problème. Chez la fille بين 10 ou 16 ans, chez le garçon بين 11 ou 18 ans. توا بالنسبة لي caractères sexuels secondaires اللي هما يظهروا وقتاش في البوبرتي وقت اللي يوصل الطفل ولا الطفلة لسن البلوغ. Chez la fille c'est les seins vont commencer à développer. On a les poils sous les aisselles, hanches et pubis. والcroissance باش تكبر وباش تزيد شوية باش تتبدل باش تولي عندها une silhouette féminine. Bien sûr la puberté elle est marquée par les premières règles. Chez le garçon chez le mâle هو درسنا on a une augmentation du volume du testicule, un développement du pénis, les poils باش يوليو sur le pubis et aussi fait les aisselles et les développements des muscles. باش يولي عندنا développement une musculature qui est masculine ou femme du poil sur le corps اللي هي اللحية اللي هي على الصدر وعلى كل شيء. والفوا زادا باش يصير la transformation comme vous le savez. ou croissance زادا elle est différente de celle de la femme. مش كيما une silhouette masculine كيما une silhouette féminine. فما une forme هكا في الكور اللي هي caractéristique. La puberté عنا par le première éjaculation. توا الكاركتير هذوما شكون اللي مسؤول عليهما؟ نرجعوا لدرسنا. شكون اللي مسؤول عليهم؟ فين قريناه في الفونكسيون اندوكرين. المسؤول عليهم هي التستوستيرون الهرمون مال اللي هي التستوستيرون باش تمشي لي للميوسكل للكتان معناها للجلدة للبوال للشعر هي اللي باش تنمي الحاجات هذوما وباش تسيوري البوبرتي. نعطيكم هكا جست هكا باش تعرفوها انه التستوستيرون راهي موجوده من قبل ما يتولد. وديجا اذا كان من قبل ما نوليو نعرفوا انه طفله ولا طفل تكوين وقتاش يتكون لنا طفل وقت اللي فما تستوستيرون. اذا كان عنده تستوستيرون راهو يمشي باش يولي لنا امال باش يولي عنده ديفلوبمون تيستيكول وكل. اذا كان ما فماش تستوستيرون راهي باش تقعد باش تولي طفله معناها. فهمتوا؟ هذه جست ثقافه عامه. باهي قالنا dépend de la fonction exocrine du testicule. صحيحه ولا؟ دونك نورمالمون غلطه خاطر la fonction exocrine شنو هي؟ c'est la spermatogenèse صحيت اللي هي تصير في les tubes séminifères. هوني on parle pas de la spermatogenèse, on parle des caractères sexuels secondaires ولا de la virilité اللي هي الذكورة اللي مسؤول عليها c'est la testostérone qui est sécrétée par qui? Enfin, votre réponse tout à fait par les cellules de Leydig dans le tissu interstitiel. Donc وقت اللي يقول لي elle dépend de la fonction exocrine, c'est totalement faux. B قلنا sont présents dès la naissance. Est-ce que c'est vrai? Est-ce que طفل دوم يتولد عنده لحية عنده كذا؟ non,
c'est faux. Ce qui est présent dès la naissance, c'est les organes génitaux, c'est les caractères sexuels primaires. اللي هما موجودين حتى من قبل ما يتولد. أما les caractères sexuels secondaires se développent وقت البوبرتي. اللي هي vers 12 ans كيكا. Donc B aussi fausse. C elle régresse après lésion de l'hypothalamus. ونيش بدلنا شوية على régulation du fonctionnement testiculaire. رجع بينا للكومبلكس hypothalamo-hypophysaire واللي نعرفوا انه اي ليزيون تصير في الهيبوثالاموس ولا في الهيبوفيز راهي تأثر على الفونكسيونمون دو تستيكول que ce soit الفونكسيون اكسوكرين ولا اندوكرين زوز خاطر التستيكول يتحكم فيه الهيبوفيز ويتحكم فيه الهيبوثالاموس اللي هو كما نقولوا شيف دوركستر اللي هو ذا شفتوه زادا في لي زيكسبيريونس قريتوهم يعني مش عملتوهم في وقت اللي نعملوا دي ليزيون دي الهيبوثالاموس avec des rayons X ولا quelque soit ولا بعملية نلاحظوا انه les caractères sexuels secondaires vont commencer à régresser surtout إذا شفنا مع les rats et les souris. Donc c'est صحيحة. Dès qu'on ne régresse pas après castration. الكاستراسيون شنية؟ c'est وقت اللي نحيو les testicules. وقت اللي نحيو les testicules qu'est-ce qui va se passer? On n'a plus de cellules de Leydig donc on n'a plus de testostérone. صحيح موجودة شوية في اللي فما دي glandes أخرين qui sécrètent la testostérone وحتى من des organes أخرين فما mais الكونتيتي الكبيرة والمهمة من les testicules. donc وقت اللي نحيوهم c'est logique qu'ils vont régresser les caractères sexuels secondaires. باش تولي موجودين. donc دي باش تولي العكس باش تولي غلطة. إذا كان قال لي régresse après castration باش تكون صحيحة وقتها نحط صحيحة مي هون يثبت بالباهي إنه قال لي ne régresse pas après castration. et cette réponse est fausse. donc تقعدنا كان C on a une régression après une lésion de l'hypothalamus. Donc, si on résume, les caractères sexuels secondaires, elles dépendent de quoi? De la fonction endocrine du testicule. Elles sont présentes dès la puberté. Elles régressent après lésion de l'hypothalamus ou de l'hypophyse. Ne régressent pas après castration. Elles vont régresser bien sûr si on fait une ablation des testicules. Que c'est l'ABP est une protéine produite par... Elle est produite par quelle cellule? هذا le type de question اللي قلت لكم réponse نتاعو elle est très limitée وحاجة بركة باش تكون صحيحة ولاني خاطر ديجا نعرفها اذا كان قاري كل بالباهي وفاهم الكور. Je sais l'ABP c'est une protéine produite par quelle cellule? C'est par la cellule de Sertoli. donc من اول حاجة من غير ما خمم برشا c'est la cellule de Sertoli. mais نعاودو نقراو toutes les réponses باهي باش نزيدو نتأكدو. قال لي c'est par les cellules de l'hypothalamus. non, l'hypothalamus c'est une glande, elle produit une hormone qui est la GnRH. par les cellules de l'hypophyse كيف l'hypophyse نعرفو qu'elle produit des hormones gonadostimulines اللي هما LH ولا FSH. donc c'est faux, elle ne produit jamais l'ABP. par les cellules de Leydig أكيد non, elle produit de la testostérone elle va former un complexe avec l'ABP, avec cette protéine, pour initier, ils vont initier la spermatogenèse. صحيت. donc la réponse A, elle est correcte. L'ABP est une protéine produite par les cellules de Sertoli. La LH est une hormone. C'est l'hormone lutéinisante. Elle est A c'est d'origine hypothalamique, B d'origine hypophysaire, C stimulant la sécrétion de testostérone par les cellules de Leydig, voilà D stimulant la sécrétion d'inhibine par les cellules de Sertoli. Les tournis عادي يجيبوا لنا deux propositions اللي هما يشبهوا بعضهم شوية. d'origine hypothalamique ولا hypophysaire والثانية stimulant la sécrétion de testostérone ولا d'inhibine. ساعات ينجم يكونوا زوج صحاح راهو في d'autres exemples مي هوني باش نشوفوا كو واحدة منهم هي اللي صحيحة. donc
كالعادة نستحضر المعلومات اللي نعرفهم من قبل ما نجاوب. لا علاج c'est une protéine, c'est une hormone, c'est pas une protéine, c'est une hormone produite par quelle structure, par quel organe, par quelle glande, par l'hypophyse. l'hypophyse عنده برشا les hormones اللي هو يصنعهم برشا معناها d'autres hormones منهم les hormones gonado-stimulantes اللي هما le rôle نتاعهم il contrôle l'activité des glandes, des gonades, que ce soit le testicule chez l'homme ou les ovaires chez la femme. Donc la réponse correcte c'est d'origine hypophysaire, mouche hypothalamique. Comme on a l'hypothalamus, il sécrète quoi? La GnRH. C'est en stimulant la sécrétion de testostérone par les cellules de Leydig. Est-ce que c'est ça ou pas? إذا كان نستحضروا الشيما نتاع الريغولاسيون elle est correcte. إذا كان زادا نفكروا les expériences اللي عملناهم وقت اللي نزرقوا العلاج للتستوستيرون تزيد واللي كاركتير سيكسويل سكوندير يرجعوا. La dernière proposition, stimulant la sécrétion d'inhibine par les cellules de Sertoli. Donc on y a que cette réponse est fausse. On a que le responsable qui stimule la sécrétion d'inhibine, c'est la FSH. Elle est produite aussi par l'hypophyse, mais c'est pas l'LH qui contrôle l'activité des cellules de Sertoli, c'est la FSH, l'hormone folliculostimulante. On y juste comme un rappel, film موجود l'hypothalamus, on y تحت الcerveau, هوني l'hypothalamus, on y تحت le glande hypophysaire, هما تلقاهم مربوطين هكا par une tige pituitaire. كلهم هما les réponses صح d'origine hypophysaire et stimulant la sécrétion de testostérone par les cellules de Leydig. Ensuite, on a la ligature de la tige hypothalamo-hypophysaire entraîne directement une baisse de des hormones. قال لي FSH ولا LH ولا GnRH تستوستيرون. نجم يكون واحدة كما تنجم تكون برشا هوني il ما قيدنيش ما قاليش d'une seule hormone. Donc à vous de choisir une réponse صحيحة. أول حاجة خلينا نفهموا c'est quoi cette ligature. كيف فسرت لكم في الهداية اللي قبله حكينا على الهيبوثالاموس تحت الهيبوفيز مربوط بيناتهم تيج بيتويتير هذيك باش يعمل لها ليغاتور يعني باش يجي في البلاصه هذيك ويعقدها. دونك شبيش يصير الهيبوثالاموس اللي هو فوق العقده هذيك ليغاتور باش يقعد يعمل il va sécréter les hormones نتاعو GnRH فهمتوا باش يقعد يخدم. اما GnRH هذيك ماهيش قاعده توصل للهيبوفيز donc l'hypophyse il n'est pas stimulé les cellules réceptrices نتاع le récepteur نتاع GnRH il n'est pas activé donc l'hypophyse ماهوش باش يخدم. donc en fin de compte شنو باش يصير on n'a plus de FSH ni de LH فهمتوا. juste هي الفازة انك تفهم que وقت اللي نعملوا ligature de la tige hypothalamo-hypophysaire ça veut dire qu'on va affecter le fonctionnement de l'hypophyse, il ne va plus sécréter le FSH ou le LH. mais وين يقال directement qu'est-ce qu'elle entraîne خاطر sur le long cours il كاين ال LH نقصت ça va de soi que le testostérone بعد باش تطيح mais كيف نقرا بالباهي قال directement mais l'autre c'est un peu plus tard testostérone باش تطيح فهمتوا. باهي توا باش نرجعوا للسpermatogenèse. عندنا spermatocyte 1 qui va ayant subi la méiose qu'est-ce qu'il va donner? Est-ce qu'il va donner 4 spermatides, 4 spermatocytes 2 ولا 2 spermatozoïdes ولا 4 spermatozoïdes؟ كالعادة ديما حطوا بوز وجاوبوا حتى من بعد احنا نفسروا مع بعض. باهي spermatocyte 1 اللي هو كيفاش تحصلنا عليه سبرماتوغوني عملت accroissement عطاتنا spermatocyte 1. spermatocyte 1 باش يدخل في الفاز de maturation من الاول باش يعطيني 2 spermatocyte 2 ومن بعد باش يعطيني كل spermatocyte 2 باش تعطيني 4 spermatides. معناها شنو يطلع لي في الاخر
Chatlali, que un spermatocyte 1 va donner 4 spermatides. Donc, c'est la réponse juste, 4 spermatides. On y a les 4 spermatocytes de أكيد غلطة مي فما شكون يغلط يجي يحط 4 spermatozoïdes اللي هي la réponse D. هوني قالك le spermatocyte 1 ayant subi la méiose. Elle a subi que la méiose. Elle n'a pas subi la différenciation. Il est qu'un un spermatocyte 1 ayant subi la maturation et puis la différenciation. قد تكون صحيحة 4 spermatozoïdes 4 spermatides تتنحى mais هوني قالي ayant subi la méiose. La proposition تاعو واضحة, elle est très claire. On va aboutir à la formation de 4 spermatides. كانوا نعاودو نفكرو هذه spermatogonie. Elle va subir l'accroissement باش تعطينا cellule أكبر من هكا شوية spermatocyte 1. Il va subir la méiose 1 ou méiose 2. La division réductionnelle باش تعطينا 2 spermatocytes 2. Chaque spermatocyte 2 va donner 2 spermatides et chaque spermatide va donner 4 spermatozoïdes. Donc, un spermatocyte 1 ayant subi la méiose et l'école Fiatina, il va nous donner 4 spermatides. Donc, c'est la réponse juste. Suivant, un individu cryptorchide présente une infertilité ou une fertilité normale, des caractères sexuels secondaires normaux ou bien des caractères sexuels secondaires anormaux. هوني واضحين que كل زوز معاكسين بعضهم totalement معناها ما ينجوش يكونوا صحاح en même temps. باش نقولوا fertilité و une infertilité يا اما une infertilité ولا une fertilité normale باش تختار واحدة منهم مش الزوز. كيف caractères sexuels secondaires ما باش يكونوا normaux ولا anormaux. Donc juste un rappel sur la cryptorchidie حكيت لكم عليها في اليوتيوب. هي كو وقت اللي الصغير قبل ما يتولد لي تستيكول راهم ما يكونوش موجودين في بلاصتهم, يكونوا موجودين من فوق في الكافيتي ابدومينال في كرشو ديزون. ومن بعد توتولون معناها في اخر المراحل نتاع الغروسيس باش يبدا يهبطوا في الديريكسيون نتاعهم هوني من الكانال هذا يسمى كانال انغوينا باش يهبطوا لبلاصتهم. ساعات يصير وقت اللي الصغير يتولد قبل الوقت ولا بأي غيزون انه ما يهبطوش لي تستيكول هذوك ما يبقاو موجودين الفوق. و جينيرالمون الانديفيدو هذا كيفاش باش يكون نشوفوا سينو المالادي هذه عندها تريتمون اللي هو يعملوا له واحد شيروجي باهي يرجعوهم لبلاصتهم. دونك قلنا احنا une condition très indispensable للفونكسيونمون تاع لي تستيكول هي شنو سي لا température. مش كيما température في الكور اللي هي 37 كيما البرة اللي هي البرة هما في لي بورس سماو en dehors un peu en dehors du corps. في température نتاعهم أقل من 37 vers 36 هكاكا. c'est la température idéale أحسن température باش تصير spermatogenèse باش يصيروا les étapes نتاعها croissance ainsi de suite. Mais sinon pour les caractères sexuels secondaires ou pour la sécrétion de testostérone, elle n'est pas affectée خاطر ما عنديش مشكلة مع température. C'est une question de circulation sanguine. Madame موجودين des capillaires في وسط tissu interstitiel راهم les cellules de Leydig باش يخدموا, ils vont sécréter de la testostérone وباش تمشي فيك les cellules فيك les capillaires sanguins vers la circulation générale. Donc باش تمشينا كيما حكينا بكري للريسبتور نتاعها في البو في الفوا في المسكولاتور et tout ça. Donc un individu cryptorchide, il va présenter une infertilité, il n'aura pas une sécrétion, une synthèse des spermatozoïdes. حطيت لكم هوني ملاحظة que الباروا دو تيب سيمينيفير باش تكون موجودة باش يكونوا موجودين معاها لي سبرماتوغوني خاطر ديجا تولد بيهم
mais si jamais يسألكم شنو موجود في التوب séminifère نتاعو باش نلقاو كان les spermatogonies, mais il n'y a pas une initiation correcte de la spermatogenèse. Mais il va présenter une infertilité. Par contre, les caractères sexuels secondaires vont être totalement normaux, vont être conservés. Désolé, les caractères sexuels secondaires vont rester normaux. Chez ces femmes en développement, de la musculature, changement de la voix et tout ça. D'accord? Question suivant. Les cellules subissant une division réductionnelle dans la paroi des tubes séminifères sont هوني وقت اللي يحكي لي على السبرماتوجينيز لازم يستحضر في مخي كالشيما هذاك اللي وريتهولكم كيفاش من سبرماتوغوني باش نوصل حتى للسبرماتوزويد يبدا مصور في مخي لي واش اسمهم لي زيتاب شنوما لو نومبر دو كروموزوم قداش من سيلول انسي دو سويت باهي توقعنا انهم كالعاده عملوا بوز وجاوبوا انهم لي سيلول كي subissent une division réductionnelle. La division réductionnelle fait une étape. في l'étape de maturation اللي هي الميوز الأولى متاع l'étape de maturation. الأولانية ما هي réductionnelle والثانية équationnelle هذه الأولى. Donc أنا هي السيلول qui va subir la division réductionnelle. C'est le spermatocyte 1. Mais le spermatocyte 1 va subir la division réductionnelle pour donner deux spermatocytes 2, et puis chaque spermatocyte 2 va subir la division équationnelle pour donner deux spermatides. Plutôt presque fait les mêmes informations avec le QCM اللي هما مختلفين شويه باش تشوفوا اول حاجه كيفاش ينجم يسالك الكاستيون وثاني حاجه نعاودوا باش ميموريزي باش معلومه توصل مخنا صحيح معناها اذا كان ريفيستو الكور بالباهي هذيك اول ايتاب تعملوها تحبوا تزيدوا تفرجوا في الفيديو نتاعي في الكور ان بو كيما ريزومي وبعدها ديريكتومون تخدموا لي زيكسيرسيس علاش ولا لو كيسيام اول حاجه تبداو بيهم على خاطر ils vont renforcer اللي تعلمتوه اللي قريتوه في الكور باش تلقاو في رواحكم تعاودوا فيه بريسك وتستعملوا فيه لي انفورماسيون اللي قريتوهم هكاك باش يتحطوا في الميموار نتاعنا ان شاء الله الميموار ا لون تيرم. وكيفاش تتحط المعلومه في الميموار ا لون تيرم ان هي تتعاود وقت اللي نلقى وقت ديما نعاود نراجع المعلومات اللي قريتهم. باهي اللي بعده قالنا لا FSH est une hormone qui la FSH c'est une hormone أول حاجة باش نبداو بالديفينيسيون نتاعها c'est l'hormone folliculostimulante elle est sécrétée par l'hypophyse هي وشكون آخر هي والLH. باهي elle va agir sur les cellules de Sertoli وإلا agit sur les cellules de Leydig. C'est qu'on intervient directement sur les caractères sexuels secondaires ou intervient indirectement sur les caractères sexuels secondaires. Mais قلت لكم بكري في l'exemple نتاع يجيب لنا ديما دو propositions اللي هما عكس بعضهم مش بالضرورة راهم يا اما الزوز صحاح يا اما واحدة منهم صحيحة والا ليه معناه نجم يكونوا اما واحدة منهم صحيحة اما الزوز صحاح واما الزوز صحاح في حالة معناه انه الديفيرونس كبيرة بيناتهم فهمتوا مش مثلا يقول لك elle fait ça والا elle ne fait pas la même chose والا نجم يكونوا الزوز غلطين كما في الاكزامبل اللي باش نشوفوه تو كالعادة اعملوا بوز ما نبقاش نفكر فيكم ديما اعملوا بوز باي وقت مادام ظهرت لكم الكسيم جاوبوا عليها وحدكم. نبداو بالبروبوزيسيون agit sur les cellules de Sertoli صحيحة ولا وي صحيح اذا كان تفكروا الشيما نتاع الريغولاسيون du fonctionnement testiculaire باش نلقاو هكا فلاش من FSH elle est sécrétée par l'hypophyse تمشينا les cellules de Sertoli qui vont sécréter quoi l'ABP والا l'hormone l'inhibine. agit sur les cellules de Leydig اكيد نعرفوها que non مش ممتعنا les cellules de Leydig شكون يتحكم فيهم c'est la LH. intervient directement sur les caractères sexuels secondaires. هوني نجي نخمم شوي شنو علاقة بين FSH و les caractères sexuels secondaires. قال لي intervient directement ولا intervient indirectement.
دونك هوني لازم نخمم شوية. les caractères sexuels secondaires عرفناهم شنوما وعرفنا شكون اللي يتحكم فيهم شكون. c'est la testostérone. La testostérone qui est sécrétée par les cellules de Leydig. شكون يتحكم في السكريسيون تاعها؟ شكون يتحكم في خدمة les cellules de Leydig؟ c'est la LH, donc c'est pas la FSH. Donc la FSH, elle n'intervient ni directement ni indirectement. Elle n'a aucun rapport avec les caractères sexuels secondaires. هي راهي مهتمة essentiellement بلي cellules de Sertoli, donc بالspermatogenèse. chez l'homme هذايا chez la femme نحكيو حاجات أخرى. Elle s'intéresse à la spermatogenèse, elle ne s'intéresse pas à la sécrétion de testostérone, donc elle n'intervient ni directement ni indirectement. هوني معناه ما نجيش نقول obligatoirement que عندي deux propositions opposées que واحدة منهم صحيحة. c'est pas dans tous les cas, d'accord. هوني حاطت لكم le schéma de régulation. mais يا واحد FSH elle stimule les cellules de Sertoli pour sécréter l'ABP. Voici donc la réponse. Elle agit sur les cellules de Sertoli. Et quelle est la réponse? Les caractères sexuels secondaires chez le mâle. Donc on y a une réponse, une proposition un peu, un énoncé واسع شوية. باش نقراو les propositions الكل كالعادة ونجاوب واحدة واحدة. قالنا peuvent être restaurées après castration grâce aux gonadostimuli, peuvent être restaurées après épiphysectomie grâce aux gonadostimuli, sont maintenues durant toute la vie de l'homme, sont maintenues même à la vieillesse. Mais شو قالنا من الأول؟ قالنا peuvent être restaurées après castration grâce aux gonadostimuli. أو نقراو جملة تظهرنا سبب مشجع بشوية. حاولوا نفهموها بالباهي. هي عبارة c'est une expérience عملها. قال لك نعمل له كاستراسيون يعني نحيو لي تستيكول باش نشوف لي كاركتير سيكسويل سيكوندير اسكو يرجعوا ريستوراسيون معناها يرجعوا راه اسكو يرجعوا وقت اللي نعطيه غونادوستيمولين او نو. باهي وقت اللي نحيني لي تستيكول j'ai plus de testostérone, donc واش باش يعمل باش يعطيه غونادوستيمولين هما الافساج والالH. donc انت باش تعطيه الالH وهو ما عندوش تستوستيرون ça va servir à quoi? ça sert à rien. مادام التستوستيرون مش موجوده ولي سيلول دو ليديك il n'existe plus ما عادش عنده منهم. donc لي فاكتور الاساسي والمهم التستوستيرون ما عادش موجود. تعطيه غونادوستيمولين ما تعطيوش ça va changer absolument rien. فهمتوا علاش غلطة البروبوزيسيون هذه؟ الثانية par contre قالنا peuvent être restaurées après épiphysectomie grâce aux gonadostimuli. احنا نعرف que التستوستيرون اللي contrôlé بالLH. إذا كان نحى l'hypophyse j'ai plus de LH, j'ai plus donc de testostérone, donc les caractères sexuels secondaires ils vont régresser. أما قالك grâce aux gonadostimuli معناه كان نعطيه gonadostimulin هما LH و FSH يرجعوا لي كاركتير سيكسويل سيكوندير ولا أصبرك أكيد يرجعوا معني خاطر هو عمل نحى ليبوفيز ورجع لي زيفيكتور نتاع ليبوفيز. يبقى أنا ما عمل شيء. فهمتوا؟ خاطر اني حاجتي بيه ليبوفيز حاجتي كان بالالH والFSH. فما دي زورمون اخرين ما وكونسيرنون هذي حاجتي بيهم حاجتي بالالH سورتو في لي كاركتير سيكسويل سيكوندير. هو نحى ليبوفيز وقعد يزرق له في الالH. دوك عبارة ما عمل شيء بالنسبة للكاركتير سيكسويل سيكوندير باش يقعدوا موجودين. فهمتوا علاش هذه صحيحة؟ بيقالك sont maintenus durant toute la vie de l'homme واللي بعدها sont maintenus même à la vieillesse. les caractères sexuels secondaires وقتاش يظهروا في البيبرتي في سن البلوغ اللي قلنا من à peu près 10, 12, 11 ans. donc est-ce que sont durant toute la vie؟ لا durant toute la vie هذه عبارة قال موجودين من naissance. donc غلطة كما شفناها بكري في l'exemple بكري قالنا il existe dès la naissance. donc c'est faux, ils sont pas durant toute la vie de l'homme. mais قالنا ils seront maintenus même à la vieillesse. هذه صحيحة. ils seront maintenus même à la mort, jusqu'à la mort. mais la puberté jusqu'à la mort. un vieil homme il a encore les مثلا موجود عنده اللحية موجود عنده الفوا موجود
كل شيء مش يتبدل. Ça va pas disparaître à la vieillesse, فهمتوا؟ Donc, les propositions صحيحة peuvent être restaurées après épiphyséctomie grâce aux gonadostimuli ou sont maintenues même à la vieillesse. جينا تاو le testostérone. قالنا la testostérone est une hormone sécrétée par les cellules sexuelles, sécrétée à partir des cellules interstitielles, de nature protéique, de nature lipidique. كالعادة نعملو pause وجاوب بطرح. Elle est sécrétée par les cellules sexuelles. شنو هما les cellules sexuelles؟ هما les spermatogonies, les spermatocytes 1, spermatocyte 2, spermatide, spermatozoïde. هذوما يتسموا les cellules sexuelles. Est-ce que هذوك ما هما يصنعوا le testostérone؟ Non, ils sont pas des cellules endocrines, mais non شيء. Par contre, ils sont synthétisés à partir des cellules interstitielles. اللي هي ساعات برشا نساوها ما تنساوش interstitielle راهي كيما نقول des cellules de Leydig هي بيدها هي cellule interstitielle équivaut à une cellule de Leydig. تو قلنا de nature protéique ولا de nature lipidique اللي ممكن ما عندكمش عليها فكرة. تعرفوا كو نورمالمون تعرفوا لازم تعرفوا كو لي هرمون اغلبيتهم متكونين من دي ليبيد هما مصنوعين من دي ليبيد. هذاك علاش اي واحد في بدنه عنده الكبده نتاعو تصنع برشا كوليسترول في النهار على خاطر سي تري امبورطون بور لا سانتيز دي هرمون تستوستيرون كورتيزول لي هرمون نتاع التيرويد plusieurs هرمون ولا الاستروجين والبروجستيرون chez la femme كيما باش نشوفوا من بعد. هذوما كلهم اغلبيتهم الستركتور نتاعهم دي ناتور ليبيديك. Donc, les deux réponses صحاح sécrétées à partir des cellules interstitielles ou elles sont de nature lipidique. Mais آخر كسيام باش نكمل بيه pour ne pas dépasser الوقت. توا انتم قريتوا ديجا ساعة. انتي قبل ما تبدا تتبع ان فيديو نورمالمون قريت الكور. اذا كان فهمتوا تنجم تبدا طول بالكسيام. مي جوست تذكروا انكم تاخذوا بوز اذا كان انت اليوم نهار كامل تقرا وتحب مثلا باش تعملوا نهار ذي للسيونس بعد ما قريت توا ساعه والا 45 دقيقه حاول ترتاح بعد 4 ساعات نرتاحوا كيما شنو تحبوا تعملوا تحبوا تفطروا تحبوا تطيبوا تحبوا مساج تشد التليفون شويه تحبوا تخرجوا. مي اذا كان عاملين بروجرام تاع باش تقرا مثلا تحب تكمل انتي البروجرام عندك ان دوفوار تحب تكمل قريتوه الكل حاول ما تضيعش اكثر من 4 ساعات خاطر سافا اذا كان قريت 45 دقيقه وترتاح 4 ساعات سي لارجمون سوفيزون. من الاحسن كي تنجموا تعملوا 25 مينوت وترتاحوا 5 دقائق مي تعملوها 4 مرات ومن بعد ترتاحوا مدة باهية 4 ساعة نص ساعة. حسيلو اقوى ريتم اللي تحبوه جوست معناها سورتو تاكدوا ما تعبوش روحكم برشا باهي ما نوصلوش لحالة انه قرايه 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 نجم تعملنا تاثر لنا نفسيتنا باهي. حاولوا نحيطوا رواحنا بعباد نعملوا معهم جو نرتاحوا شويه نفردوا نقراو او ميم طون باش العام يتعدى كيكا باهي وما نحسوش بيه باهي. نكملوا دونك قلنا لا موبيليتي دو سبرماتوزويد هذه ديجا جاوبنا عليه دونك نورمالمون ساهل عندكم تو اي اسوري بار كوا فلاجيل كي غادا نرجع لكم الشيما ريميزي. هذه سي لا تيت ستركتور نتاع سبرماتوزويد لازم تكونوا بالباهي فيها. التيت فيها النويو فيها هذايا لاكروزا باش نعرفوا من بعد في الفيكونداسيون اش يعمل. بعدو عندنا لو سنتريول هذوما لي ميتوكوندري اللي كونوا هذه كلها اسمها بيس انترميديير البلاصه اللي جايه في الوسط اسمها على جسم فيها دي ميتوكوندري اللي هما قلت لكم سورس دو لينيرجي pour assurer le mouvement du spermatozoïde. واللي فاكتور اللي فريمون هو اللي باش يتحرك سي لو فلاجيل.